اے ٹٹو سردار ہے سائیں؟ جی ہاں۔ ہاں سائیں، اے کون ہے؟ تک کے نظر دے کتا ہے۔ اے سائیں ساݙا اپݨے علاقے دا ماشاءاللہ ٹک ٹاک سٹار ہے۔ اچھا، ایہو ٹک ٹاک سٹار ہے جیڑھا مشہور تھیا ہووے؟ بالکل سائیں، بالکل ایہو مشہور تھیا۔ خان پور بھئی لنگھ پوے روڈ تے کتے ودن ایندی ہواڑ کول مر ویندن، ایہو ہے؟ اچھا۔ اچھا، ہاں سائیں، کل کوئی عوام آئی ودی، ڳولیندی ودی ہے۔ بالکل سائیں، مظفر گڑھ کوں ڳول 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 کے بے ہوش ہے۔ ماشاءاللہ، چاہندے پن۔ کیونکہ عین بارش ہی، اچھا۔ نلکیاں فل تھی ڳئے نلکیاں، انہیں صفا کرنی نہیں، کوئی ٹائم ہی کہ۔ اینگل بندے لبھدے ودن۔ جی، جی۔ اوئے منحوسا۔ ہاں سائیں، ایندے پچھے چھوہریں کیوں لڳیاں ودن؟ سائیں، او بالکل لڳیاں ودن، او میرے کوں وی پتہ ہے، کیوں کہ اے انہاں دے پرس چھک کے بھڄ ڳئے، او ہینگل۔ او لکھ لعنت ہے منحوسا، توں پرس چوری کرے نے؟ جی۔ اخیر سے میں ڳیا ایندے گھر۔ اچھا۔ میں کہ ونڄاں وݙے ٹک ٹاک اپݨے سٹار کوں مل آواں۔ صحیح۔ ڳالھ اتے ہوسی، میݙی اتے ہوسی۔ اڳوں گھر ڳیا ایندے گھر پتہ کیتے میں تاں میں کہ کݙے ڳئے ٹک ٹاک سٹار؟ انہاں آکھیا گݙی چھک کے ٻاہروں نکل ڳئے۔ اچھا۔ بس ول میں ایویں ٻاہروں ڳیا تے آ ہک ہک پھٹے پھٹے تلے ݙتے میں، ݙٹھے بھی کائنا آئی۔ گوشت تلے پھٹے تلے؟ گوشت تلے پھٹے تلے، سارے پھٹے پھریا۔ ٹک ٹاک سٹار ہے یا کتا ہے؟ تے اوندے باوجود سائیں میں روڑے تے ݙٹھے کائنی لبھیا۔ اڄ ݙیکھ قسمت نال آئے بڑے، میں ٹھر ونڄاں۔ او ماشاءاللہ، ٹائم۔ اے جناب جی، ہک تاں ٻہوں، اے گلوکار ہی ٻہوں وݙا آوی۔ ماشاءاللہ، اچھا، ایہو ہی ہک جا میں فنکشن تے ڳیا ٻیٹھم۔ اچھا۔ اے آیا ہئی۔ ایندا استقبال پھلاں نال وغیرہ تھیا، سٹیج تے ونڄ کے ٻیٹھے۔ اچھا۔ تے گانا شروع کیتے سی، ہک ہک تھی کے یکے ونڄݨ پئے ڳئے۔ اچھا۔ ہک ڄݨا ٻیٹھا ہئی۔ اچھا۔ میں آکھے، لالا توں کیویں ٻیٹھیں؟ اوں آکھے، کتا بھونکے جلتی تے میں کرسیاں چاوݨیاں۔ ہک ڳالھ ٻئی وی ہے وے، ٻہوں چنڳے شریف بندہ ہے وے۔ اچھا۔ جمعے والے ݙیہاڑے ایندی موٹی ݙیہاڑی ہوندی ہے۔ او کیویں؟ جمعے تے اے جیڑھے ویلے جمعہ نماز پڑھݨ ویندے یکے، پچھوں جُتیاں دے گٹ بھر کے کھاندے۔ او لکھ لعنت ہے، اوئے منحوسا۔ ٻیا۔ ٻیٹھی، خوش، راضی۔ یار ناراض کیوں تھیا ٻیٹھیں؟ بس یار بس، ایہو جے میں بندے کوں ٹائم نہیں ݙیندا۔ یار تہاݙے جے بندے کوں میں ٹائم ݙتی ودا۔ اوئے اٹھی اوئے۔ اٹھی نکل۔ اٹھی نکل۔ اٹھی نکل۔ تو ٹائم دی ڳالھ کریندا پئے۔ ایہو شکر پاکا تیکوں ٻاہواں تے ݙٹھے، بھڄا کوں۔ بھڄا لعنتی کوں۔